لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم: وإذا طير لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. معزز سامعین، برادران اسلام، یت علاقس آسان بہرحال کن کن سات میون یون گسو، لیکن یت ماجد شریف مچ میں باسان شاید گوڈنک پھر آز اور آتے بنائے سوین عزیز مولا فاروق صاحب حفظہ اللہ ہمیں بنائے بائس مکر تقاض تو پلن عزیزن چھ پیوان بارال قدر دینی کری، لیکن محنت چھ آسان اصلی عمر لکن سون کو ایک پیر آیت در آئی مستقل امام مقیمی علم اس محنت کری سہگ نے نبرم کری تھے تو بارال وش مسئلہ کت کت موضوع پہ کرو آز چلان محرم الحرام ات متعلق کرا بہ کت عرض تھی متفرق کت کر بارس لیکن توجہ سان بوجھو اور توجہ سان بوزن پت کرو اس انشاءاللہ عمل کرو اس لیکن انشاءاللہ کردو تیر یل گرد تو اس چلیو کیا چلیو اگر گرد میرمان نشو ہینڈس اپ کرنو تیر گرد انشاءاللہ کرو انشاءاللہ کرس انسان یزن گرد چلو نا آش یز گرد پیوان جو مسئل کھڑا خوف شو زیادے پانس تاس پر ربز گوڑس مانگون ربا آسے نہیں کر کیا کرے کروز ہو انشاءاللہ وہ کہونا کم انشاءاللہ میں دونے پھینے اس کالس کرے تو زور پانا وہ کیا کہو کروز بڑھ انشاءاللہ تو وہ نشر میں کہاں بانے جیسے لڑے گئے تو نہیں بہن زدرے کہا تھا ٹائم نہیں کوتا شیئے ٹائم اس کوتا کس کا دیکھو کشیر شو ایسے بزرگن بستی کشیر شو یہ چھ بزرگو کرمز محنت یہ تو اس واریا بروح آمد اکا دکا اسلام لیکن اصل پوائنٹ یہ اسلام اون سوس حضرت عبد الرحمن بلبل شاہ صاحب آواز چھنا یہ ماں آواز چھنا یہ ماں کہاں فین چھن ضرورت اٹھ کریو اس کیا پریشن گھنٹا سا کرتے ہو رکھ یہ تو پریشن آج لوگ ڈاکٹر کرنا ہوا وٹ ورد صبح اور گیسن جا رہا یہ تے مفتس مجھے یہ آواز یہ چھ محنت کرم بزرگو اور واریا برہ آگے اسلام تھوڑا تھوڑا لیکن اصلی محنت کریت گوڈنیچ عبد الرحمن بلبل صاحب عبد الرحمن تاسی بنا بلبل شاہ تو آج پڑھو رحمت اللہ علیہ یہ شو ہم مشکل تو ہے کوشر شنا اس کوشر سوزنا تاپس دزان پت کیا بیانس انگریزن وہ شوہولا شیو اپنی آس دمنا کس ربی دیکھ تو یا تی شوہ تو ربی مانگی کات یہ میں اس ایمان دیوتا ہے اچھا کھوچون ہے تو ایم کرنو لکا ایم دیوتا وقت ہے کہ بادشاہ اس دعوت تی میں سوزنا ہوں رینچن تی میں سوزنا ہوں رینچن اوز سبنوتی مسلمان تمس تو ناو صدر الدین تمس تو ناو تاوان اور یو سنی عبد الرحمن بلبلوس یو اس حنفی مذہب اپ مسل کی مگوس حنفی لیکن کیا کالا گو املوج تھال کس تھال ایمانش تھال یہ بچ اور گور رحم دیاغ یہ بچ گور رحم دیاغ وہ اس خاطر یہ تھال ماں دیجن یہ تھال ماں
کس تھل اتما کے گپن اتما لائکان دروت ربن تل اخ خان مول اخ ایران پیٹ خان مول نمز وات تھوت اشار دیتے آس وات ستھوت یاو پہاڑ سٹیت لدہ کن اور ام کر ات تھج نائر رچ تاس اس منا حضرت امیر کبیر میر سید علی رحمت اللہ علیہ سوس مسلکن شافعی کیا ہوا یعنی امام عثمان یعنی کہ امام کر انکار امام رسوسا لیکن تیون گوڑنک بیوش ید پیموت کیموت اگر بھائی بیاغ بیول پہ اگر ٹکراو اس لئے ام کر خوش پیروی کات حنفیت دس تب وہ چھے کشیر اصلی مذہب کس اور انشاءاللہ روز قیام دستی سر خود مضبوط مذہب چکس اور حنفیت اس منز چھے عقید کیا چھے گوڑا چھے عقید اچھا آمال گوڑا چھے عقید کمل کامی کا سمجھے جو اگر عقید مضبوط آش عمل آش کمائی چلی اور اگر عقید خراب ہو عمل ایسن واریت آشن تو اصل چیز کیا چھے عقید عقید مطلب کو خدا اس بارے میں کیا عقید پیغمبر اس بارے میں کیا عقید فرشتن بارے میں کیا عقید مرن پت زندگس بارے میں کیا عقید یوزن اس پر مجھے ایمان مفصل چھوٹیز من چھے کیا چھے آمن تو وملائکتی وکتبی ورسلی والیوم الاخر والقدر خیری وشری من اللہ تعالی والباس ہم گئے عقید عقید پاتین محنت کرنا آمالن پیٹ نماز روز حج زکاة وغیرہ پاتین معاملات خرید فروخت کس کا کرکس پاتین اخلاق کردار کردار کیوں کہ سوہن پات کے برکی چیز ہم جو چلا بار بار لیکن اصل چیز کس پر چل عقید اور عقید اس میں جو سر اکت بور بنیاد توحید عقید اکت میں گوڑنیل بنیاد کیا چاہے توحید اکت مطلب کیا گو ہاں کیا ہونا اللہ علیہ وسلم توحید کیا گو ہاں خدای آخ مہنہ آخ خدا جو سکت مانا تاونا سکت مانا توحید گئنے آخ خدا توحید گو آخ خدا مانون ایک اس خدا سن مانون کیا گئے آخ خدا مانون تا اسی نا توحید اور تیمبر گو پیغمبر مانون صلی اللہ علیہ وسلم یعنی وحچ میں یہ ہے یہ املاو چھونا وحچ تیمبر گئے برکی چیز اور دنیا سے منش عقید پور دنیا سے منش آت پت کتاب زیمہ موت برمان آخش ایک اس کتاب جنا الفقہ الاکبر الفقہ نا اور بکش ناو عقیدت تحاوی عقیدت امز کتاب اور دنیا جن تمام ینوسیٹن میں چھے امام پارنا ہوں گا یہ مس انسان اس امن دون کتابن مطابق پنن عقید آس یمن انسانن امن دون کتابن مطابق عقید سچ اہل سنت والجماع اور یاسون عقید امن مطابق آس دیکھیں سچ اہل سنت والجماع اور خوش قسمتی کہ تم دنوے کتاب جچبہن بھی ہو کیا جشمس امام مطلب کو عقید اگر دنیا سود چھے سگن سچ حنفی سچ تو جا تنا پھیر حنفی مذہب چھے یوت مضبوط آئے واریہ توفان گرے نہ گئی نا اور نگا چھے انشاءاللہ تو عقیدن منش اس کی چیز یہ بان سکر سانے و بزرگو محنت چکے ٹائم چھے کم بوش کات بنا وار وار لیکن کچھ طلب میں کاٹے نگے پھر تاریب میں کیا ہوئی بطلن منز کا تھوڑ میں کیسے ہوت ٹھیک شاہ کچھ میں آج گھر پریشن اس آج میرم جوان نندر کرنے کی آج کھڑا تھا وہاں تھا یہ دماغ شک بجم نشک نا کہ کہاں تھوڑ ہوا آج پرس میں کیا ہوت تو عقید یہ ٹھیک اس آمال یہ ٹھیک اس امت اس تھوڑ یہ عقیدن خرابی آئی آمالن خرابی آئی امت گئے چھمڈل ہم کیا گئے اور یہ عقید کمزور گئی پچھ یہاں وہم پچھ یہاں تواہم پرستی کیا چھ یہاں تواہم پرستی مطلب گو کہ دراؤ
اي دراي برور برور بوت كيا دراي يي كيا وين بلي راستا كات گئی بلي راستا كات گئی ايمي سا هو كيمو برور كيا گيس يي گو تاوا هم يي گو وام پرست درا نبر اش كش ووٽ ووٽ قرار کوور او هو كيا تين گيس كيا تين تر گيس يي كيا گئی تاوا هم پرست يل اقيد كم دور گش تل گش ایمان اور حنفی مذہب اس مشر کن جاتا ہوئی کیا توہم پرستی ام یبن توہم پرستی شو تم مز اخ توہم پرستی شو میں منی بکینس یت رتش ناو محرم اور پور ناو چت محرم الحرام محرم الحرام یل یہ بنیاو حرام کوشو کر سر کام یت مز حرام کوشو کر یت مز ساري كاتا تلس كرتن كوشو نكا اي محرم چه تلات رأيتن مكان سكون اي محرم چه تلات رأيتن وقت مكان ما ايستن محرم چه تلات كرتن دکان اس انوگریشن محرم چه تیشا جيشا باهم اور ملتوئي ونونا اس کرو عمل میں کیا ونمو انشاءاللہ کردو کار يل كات چلو غاري چلو ياسنا غاري چلو كين دنو غاري چلو تاس يوزن غاري شترانگ آش نتا اصل دمت تاس شهر سادين بوش لوخ وانا كودا بوش كودا بوش شهر سادين شو بوز مت يل بوزن دون نياه اگو كيشن ما زبردست كمان شهر ساجي اگو تانگ يل تانگا امكور بردا خدا يا يات دم موت يات دم نت دي ام حسابونا نت دي كمس هم ترهال چومچ چم چون چونچ کیم دبل نات دبل نات دین می نات دین اگر تو یہ شو گوم تے کدن انشاءاللہ انشاءاللہ یہ توہم سنیو تو کڈ اس کرو کوش اس سمجھو گڈ حرام لفظ چ آگو کوشر حرام بیا گو عربی حرام کوشر حرام گو واقعی چ حرام ہو چ حرام ہو چ حرام عربی حرام گو محترم قابل احترام قابل حرام گو هو حرام تو یہ لیے ریت محرم الحرام تل گیا جیسے قابل احترام قابل تعظیم تل گیا گسان سائن قائم کار گسان گسے چھوا کران حکوا کرت تلت دا محرم کس کا رزق آماز زلانن کریو تو مترين سو رحب دن اسرا شده بيا محرم بحرم بوش تو تو محرم خرام کا چه وانا یہ شو تو هز محج شریف یہ شو خدا اسم گار یاد خدا اسم گارس چو رخ اگس بگس گارس کون تات کیا ناو کعبہ چنا تات کعبہ سو چو محج تات کیا ناو محجد حرام تات کیا ناو سبحان الذي اسرى بعبده ليلا من المسجد الحرام معراج اس مسجد کو خدا سمن پرن پیغمبر کے مسجد پہ حرام کیا گو کوش رسوان تا یہ حرام گشا نماز تو کوش رس با یہ حرام سے چکوس مسجد حرام سوچ رہتی کیا چھ محرم حرام کیا گو قابل قابل اگر دا ون حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم صحاب سمن مکہ سمن بنے سو ایو بلدن حادا وان سے یہ شہر کوش شہر صاحب کے خاموش یا رب تو ہی بنے اس حضور افر برد اللہ الحرام یہ چو حرام شہر کیا چو کوش حرام قابل مکہ شہر قابل احترام ناو کیا تھا ہونا حرام ٹھیک ہے اتھے کنا چھو قرآن ونان ربن بنائے وحیس بحریت کس بنائی ان عدت شہور عند اللہ 12 شہر فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منها اربعت نحور اما بہار تمہ چھو سور حرام کس سور رجب ذی قعدہ ذی الحجۃ محرم حرام کیا گو تو وہ کیا شریعت کیا چھے قابل احترام یلی ریت قابل احترام چھے از گسو وری چھے رس رس کامی تھاوی اور کوشش کرو کت کرو
أتھ رٮ۪تَس منٛز تاکہِ ہُہ تَواہُم ژَلہِ کُس تَواہ ییٚتہِ گٔے اَکھ کٲم بدنصیٖبی گٔے حضرت حُسین رضی اللہ تعالیٰ عنہ گٔے شہیٖد یَتھ رٮ۪تَس منٛز لُکَن چھِ راے تَمہِ دۄہ ما گوٚو یہِ حرام نہ یِم دۄہ کاینات بَنیٛاے تَتہِ پٮ۪ٹھ چھِ قابلِ احترام قابلِ حضرت حُسین سٕنٛز شہادت چھِ بٔڑ چیٖز شہادت چھِ کیٛاہ شہادت اگر گژھِ اَصٕل رٮ۪تَس منٛز یہِ شہادت چھِ رنٛگ کھسان کیٛاہ کھسان چھِ اَتھ شہادت گٔے کَتھ رٮ۪تَس منٛز محرمَس تُہۍ اَتھ شہادتَس کیٛاہ کھوٚت رنٛگ کھوٚت یہِ نہٕ کیٚنٛہہ یہِ بَنیو رٮ۪تھٕے کیٛاہ یہِ بَنیٛا کیٛاہ مےٚ اوس اَکہِ دۄہ اَکھ دوس اَکھ سُہ اوس مےٚ دوس نہٕ کیٚنٛہہ عزیٖز اوس مےٚ نِش یِوان تٔمِس اوس سَمکھان یِمَے یِمو یِم حظ بہٕ سیٖنہٕ دَگان چھِ ہے دوٚپرَس تُہۍ چھُو خاندَر کَران رٮ۪تَس منٛز کَتھ رٮ۪تَس منٛز فارمَن دوٚپمَس کیٛازِ تِم چھِ غمُک رٮ۪تھ دوٚپنَس ژٕ وَن تا اگر ژےٚ فارَم بوٚرُتھ اورٕ ژےٚ 10 محرم اورٕ آرڈَر مُلازمَتُک رَٹکھا کِنہٕ کیٚنٛہہ رَٹَکھ نہٕ ہہ رَٹَس کِنہٕ کیٚنٛہہ رَٹہِ نہٕ اَتھ وُزَن کوٚر اَسہِ خاندَر اَسہِ رٔزٲیی ژےٚ روٚٹ مُلازمَت اَسا بیٛاکھ کَتھ وَن اَمے دۄہَس ہَسا گٔے ژےٚ خانٛدارٮ۪ن ڈیٚلؤری أمِس زایہِ ژےٚ لٔڑکہٕ کٔمۍ تَمہِ دۄہ 10 محرم وَسا رَٹہٕ ہَنا کیٚنٛہہ نانہِ منٛز دِہَن دٔرِتھ ہہ رَٹہِ سُہ حظ اَدٕ ییٚلہِ ژےٚ نیٚچوٗ روٚٹ سَر أسۍ کیٛاہ رَٹُن میڈم اَسہِ کیٛاہ حرٕج چھِ اَدٕ نیٚچوٗ زٮ۪نَس منٛز تہِ خوشی نیٚچوٗ زٮ۪نَس منٛز تہِ خوشی اور بہٕ وَنے کانٛہہ ہے نَسا اگر مول موت اگر مول موت پَرُس آز أتھۍ گَنٹَس منٛز ہٮ۪کو نا ڈیٹَس پٮ۪ٹھ کیٛاہ کٔرِتھ أسۍ خاندَر کٔرِتھ کَتھ ڈیٹَس منٛز مول موت آز اوس 1300 ؤری گٔے مومتِس باب صٲبَس اورٕ سُہ چھُ 10 مَوار یہِ چھُ وٕنۍ تہِ وَنان کُس اَکہِ دۄہ اوس نہٕ انٛگریز پَکان یِم وٕچھ کہِ سیٖنہٕ دَگان دوٚپمَس یِم کیٛازِ دَگان سیٖنہٕ دوٚپمَس یِمَن چھُکھ نَفر موت دوٚپمَس کٔژ ؤری گٔے دوٚپمَس 1300 دوٚپمَس وٕنۍ چھُ وۄدان تاپنہٕ کٔژ ؤری یہِ چھا وۄدنہٕ گۄڈٕ ؤنۍتو شہیٖدَس پٮ۪ٹھ چھا وۄتُن کِنہٕ خۄش اَدٕ یہِ کیٛازِ گوٚو حرام تہٕ یُس زَن یہِ اَسہِ گوٚمُت چھُ تَواہُم پَرستی کٔرِو حظ یہِ تَواہُم پَرستی تہِ دوٗر لیکِن اِنشاء اللہ وَنہٕ ہُہ چُمچہٕ چُم چَمچہٕ ؤتھِ گَرِ کَتہِ تورٕ یہِ چھُ جُردٕ سان آز چھُ تعلیٖم یافتہٕ لٔڑکہٕ سون آز چھُ سون پوٚرمُت لیوٚکھمُت لٔڑکہٕ یہِ پوٚرمُت لٔڑکہٕ لٔڑکہٕ گژھِ نہٕ تَواہُم پَرستہٕ بَنُن کِہیٖنۍ تہِ نہٕ ہُہ تہِ ہسا گوٚو أچھ لٔج پھوٹنہِ گوٚو یہِ آز چھُ محرم گوٚو یہِ صُبحَس چھِ یِم چیٖز چھِنہٕ کِہیٖنۍ تہِ نہٕ روٗدۍ نہٕ کیٚنٛہہ کٔشیٖرِ منٛز آیہِ واریاہ تَواہُم پَرستی علما آیہِ الحمدُاللہ لٔج تَواہُم پَرستی دوٗر ییٚتہِ ٲسۍ نہٕ ٹھاران جُمعہ دۄہ نِکاح پَرنَس کیٚنٛہہ کیٛازِ یہِ چھُ گوٚب یہِ چھُ حالانٛکہِ یہِ چھُ لفظہٕ عظیٖم یہِ چھُ بوٚڑ دۄہ یِمو کٲشُر کیٛاہ کوٚر اَتھ ترجم لیکِن تَواہُم گوٚو دوٗر آز کَتہِ پَران ماجہِ چھا پَران جُمعہ اورٕ بیٚیہِ کَمہِ دۄہ جُمعہ دۄہ برونٛہہ ٲسۍ وَنان ہے مسجِد منٛز پَرو نِکاح پَتہٕ اوس وَنان یہِ خۄش یا نہ چھُ غلط چھُس یا نہ کیٛاہ چھُس یہِ ٲس بے دیٖنی یہِ ٲس تَواہُم پَرستی وۄنۍ آو الحمدُاللہ لوٚگ یہِ چیٖز گژھنہِ نوجوان گژھِ لیکِن سختی نہٕ کیٚنٛہہ یہِ سَمجاوُن کَمہِ سۭتۍ نرمی سان سَمجاوُن چھُ اچھا دوٚیِم کَتھ بیٛاکھ بوج تو یَتھ محرمَس منٛز گوٚو شہیٖد حضرت حُسین رضی اللہ تعالیٰ کَتھ بوٗزِم یہِ کَتھ توجہ سان کُس گوٚو شہیٖد اے گَونَس گۄڈٕ ؤنۍتو اگر وۄنۍ حضرت مون اَسہِ أسۍ 1400 ؤری پَتہٕ تہِ چھِ بَناوُن أسۍ گامَے گام اَسہِ کۭتیٛاہ صحاب صٲب گٔے شہیٖد چھِنہٕ حظ ؤلی خُدا کۭتیٛاہ گٔے شہیٖد تیٚلہِ أسۍ دۄہَے دۄہَے دِمو اَکھ دۄہ أکِس اَسہِ کیٛاہ کَرو عُمرِ اَسہِ چھِ أڑۍ دۄہ ژَرَن أڑۍ دۄہ پٮ۪ن پَرَے تِم کَتہِ اَنو کَتہِ اَڑٮ۪ن ہٮ۪کان چھِنہٕ دۄہ دِتھ یہِ گوٚو بیٛاکھ وَہَم اَسہِ کُس چھُ حضرت حُسین رضی اللہ تعالیٰ گوٚو شہیٖد وٕچھ سا تَتھ سۭتۍ چھِ اَسہِ محبت ایٖمانٕچ علامت یہِ تھٲیزیو یاد تَتھ سۭتۍ چھِ علامت کیٛاہ ایٖمانٕچ چھِ کیٛازِ یہِ چھُنہ سُے حُسین یَس میون پیغمبر اوس کھۄنہِ کھۄنہِ لَلوان اوس نہٕ لَلان گَرا اوس سُہ ڈٮ۪کَس مۄنٛجہِ کَران گَرا اوس سُہ رۄخَس مۄنٛجہِ کَران گَرا اوس سُہ سَرِ مُبارکَس مۄنٛجہِ کَران یہِ چھُنہ سُے حُسین میون پیغمبر اوس سجدٕ کَران حُسین اوس یِوان اوس قمر شریٖفہِ پٮ۪ٹھ کھَسان میون پیغمبر اوس نہٕ سَرِ مُبارک تھوٚد تُلان کیٚنٛہہ یہِ تہِ کَتھ نہٕ حُسین بۄن اوس یہِ چھُنہ سُے حُسین مے نبی پاک صلی اللہ علیہ وسلم اوس اَکہِ دۄہ تُلمُت یہِ فِکہِ مُبارکَس پٮ۪ٹھ أتی چھِ پَکان کٔم تہِ ووٚننَس او حُسین سَوٲریا چھِ بَنیمٕژ زَبردست سَوٲریا چھِ بَنیمٕژ کیٛاہ
پیغمبر چھ سوار کرن کیا دیت مین پیغمبر جواب دبلس ہاں سوار چھ زبردست لیکن سوار چھ زبردست سوار چھ کیا یشنا سوی حسین مین پیغمبر کی جنت کے پوش مزاسی پوش مین پیغمبر ونا چھ جنت کے نوجوان سردار کو سزید یہ چھ کت صحیح اتما انکار کر اگر ات ایمان اس خلل گئی ایمان چھ نہ لیکن یاد تھا یہ ترتس مل گو شہید حضرت عمر فاروق گونس سید عمر فاروق سن مقام شاہ تھوت کن حسین سن چھوت کات کرو کون چھ یہ چھ کات یہ چھ تو وہاں یہ جو وزا چھ اندر کن گی پنن عقید کرو واضح علماء انیو ابن کات کرن تے علماء کات بوجو پنن عقید کرو مضبوط مقام جا حضرت ابابکر صدیق سن تو کن حضرت حسین سن اگر نے سے پتہ چھ کی چھکنا پرا اورا شریف اورا چھکنا پرا کشر آل اورا کس مز پروت سے سچی اوراد عقیدش کتاب کی بچ تاتما چھ لکھی تو وبی صدیق وبی الفاروق وبی زد نورین وبی المرتضی ائمہ ترتیب کچھ یہ کس چھ ترتیب روز یہ ہے کس یہ ہے گوڑنے کچھو صدیق اکبر دویم تریم عثمان اور شاہز گن کیا تھا امک مطلب گو مقام کون چھ تھوت ابا بگرے حسین اشی پانو مقام انکار کرو نا لیکن اشی بہار ایک اس پان پانو مقام بوان تو اتکرا مسل اتکرا سمجھا پتے کہا تھا وچھو اسلام اس منچ نسب زیادہ چلان کی تچ کم چلان زیادہ حسب نسب جن چلان ہے تک کیا چلان چھ نتو اس آدم اس تیز زگبر حابیل تا قابیل کون سو دو بائیت پیٹھ حابیل زیون کن قابیل اس چول نو بوشس کم سے نیچو نو علیہ السلام اس تیز نیچو کس کنان چول نو کیا اجتیم ربنا سے بات ہے بوش تو ایمان یل دعوت دیس مین براہم تک پیغمرن تزگرن کس اوز گوڑنک نفر ایمان قبول کر اب آپ گرے اور یوس انسان حضور سید یتس کال زیادہ بیوٹ یتس کال زیادہ قربانی دیس تب سن مقام روز ہور کھسا کھسا یہ مقام قربانی دیس یہ مقام وقت روڑ تاسون مقام کیا گئے ٹھیک چاہ تو یہ وش تو یز گرے نم مین پیغمبر نادی صلی اللہ علیہ وسلم نم دنیا پرد کر نم دنیا درائی سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ سے عمر چھ صرف پانچ کن شوری کس وری پانچ کن شوری بالک شاہ نابالک نابالک وہ حضور زمان روٹ نمی ات کا نام لیکن ابا بکر صدیق یل ایمان قبول کر تیز گرن اس تمس قریب کنتجی وری عمر کس وری اور تم پت یل تمس حضور اسلام نیم دنیا نے وفات گئی حضور اسلام کر تروہن ورے نبوت چلو تو ام کزن وہنا رٹ حضور صحبت کم از کم ترو ہوئی کم ابا بکر صدیق رٹ کس اور بالغ اس کیا اس گوڑ پڑ اس بالغ اور ہر جنگس مز کرن شرکت ہر قربانی دیسن یل حضرت حسین رضی اللہ تعالیٰ نا اس حضور اس گئی نم دنیا نیش وفا سکیا اس گئی پانچ شور کھنے سن لالوا لالوا ام مطلب کو وکنز قربانی آئی زیاد وقت کو ہوند آو زیاد ابا وقت صدیق سن عمر فاروق آو تیم پت عثمان آو تیم پت اتھے کنا روز مقام روز ونان حضرت علی کرم اللہ تعالیٰ وجن ان گوڑا تھا ایمان لیکن سوچت گن نابالک کیا ہو سا توش ایسا رہی ترتیب کوشش گوڑن کوش صدیقہ وہی کرے میں سوال تو ہی عمر فاروق سن مقام چا توت کن حضرت حسین سن مقام چا توت چاہ یہ چھا کات کرم اس یہ چھا یہ چھا بوئی بنا کہا چھ سون عقید یہ چھ سون اچھ تاون سنوائن نظر کیا چھ تاوئی اس تراؤ کن سوار یال کی انتن شہر کن جو کرد آسان بریتی ہے کمن اس چھ گام کی اس چھ کیا اگر دا چھو پکان ایک پروگرام بڑھ گام پیٹ کن کہتے ہیں واپس بچھو گاڑی مز بیت یہ چھنا یہ پھون شامت امیس ماش پھون بلے پتے لگا دچن کچھ کوور کچھ لوگ مکات سے بوش گاتے ہیں پونا پونا بوزاں پونا پونا بوزاں پوید کن گئے کریک تو چھو اس مولوی صاحب میں نے پاتے ہیں میں کچھ گاڑ میں پوید کن
ام مز آنس چوزن مولوی صاحب مے ونیو سوالک جواب مز ونیو مے پر گتا کوم بڑا انسان ہے مے تو آج یہ نماز آشا روز آشا حج آشا زکات آشا تم گور مے چوز سوال مے جواب پتہ مے نا جو سوال کرنتی دبا مولوی صاحب سوانت مے کوشر کیا یہ ترامے وسان چور کیا وسان ترامے وسان اتھ کیا مانو نہ چھ کچھ قرآن مت نہ چھ حدیث مت نہ چھ فقہ مت نہ چھ ابو حنیفہ رحمہ اللہ نہ چھ امام مے دا ترا وسان پانچ وسان دبن کھوری کیا یہ یل مے سے مے تو پوچھ نہ بڑس کی بنو مے شینے پتہ انا یہ وہ تو اتھ کیا کر ہن صاحب مے کو رہن صاحب دبن بو منی جواب مے ونیو مے کیا حرج بو چون جواب دوبن یہ جواب تو تم چین جد امجد جد میں چین میں کیا میں جد امجد دوبن حضرت سلطان عارفین شیخ حمزہ مخدوم اللہ حضرت شیخ سلطان عارفین شیخ حمزہ مخدوم ان تمی دوا میں کیا جواب دو دوبن یل امیر کبیر آیا تم دسا وس عقید و بالصدیق و بالفاروق و بالنورین و بالمرتضی ائمہ ام جو سوار سایا خطلان پر کج پر آیا تج پر آو اگ بیاک بد نصیب تم سن تر سٹ دم اکوی رٹون اکوی کو رٹون علی ترن کرون کیا انکار آخ رٹون ترن کرو کیا ترن کرنا ایک بات ہے انکار اور تس کرنا اس حکومت چاکچ چاکس امائی چاکس کم امائی اس بیجس یوت خطرناک اس کہت اس نتھانا کرنس تس گرر اگر فیلڈ اس مز وہ ایمان بچان کو سو سون مقدم سو کہ اس کو سون نم بڑا زان مدن لکن نبا دے بچان مقدم کو سو یو اس وقت کو مجدد یو اس وقت کو بوڑ بار علم یو اس لوگ نفرا تم گن اس بوڑ بادشاہ بوڑ جسٹس آ بوڑ علم تم سے نا بابا داؤد خاکی رحمتہ اللہ کیس ونا بابا داؤد خاکی یو اس وقت کو جسٹس چیف جسٹس اس قاضی القضات اس بیان کیا اس کہین علم تو اس زبردست پت پیس ایدہ تربیت ضرورت تربیت چ بو چھانا چ مرشد سونن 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 امس لوگ اکو مرشد اس گو حضرت سلطان نمبر بڑن ما اس پتہ تو شنو بدے گے نا یتھے یہ کرن کیا بو کو نا دماغ بروکن پگی تل پگی بروکن تو امیری کبیر آیا اور تم کیا دسے اس کس سوار وہ بھی صدیق ابل فاروق ابھی ضرور ہے تو پت آئے خورے بیا جماعت اقبال آئے تم تو اخ ترن کور کیا تس گرن وہ نفر یہ مودان اس مز کس سلطان العارفین مے ون یہ چھ لوکڑ یوس پی ایس صاحب کی مالا پال وس نہیں کی نہ کوچو تو یہ نہ کہ یوس وقت مجدد کیا وس مے ون مجدد ون تس گن وس جسٹ دے کام بابا داؤد خاکی رحمتہ اللہ یلی بابا داؤد خاکس پہ مرشد ضرورت کیمش پیر ضرورت پہ سانان سانان چھ امس پہ نظر امس بیٹھ کیمس پد یلی مقدس بن کمالات وچ کمالات وچ پد لشم کتاب تو ان پرانے نماز پتہ ہو زمان بزرگ سانن ورد المریدین دستور سالک ورد المریدین تاک ما جو گوڑنوک شعر ہے لکھت شکر للہ حالمن ہر لحظہ نکو تر شداست شیخ شیخاں شیخ حمزہ تامرا رہبر شدہ است ین پڑھ سے میں یہ رہبر روڈ سلطان ال مینش ایمانش کیفیت ہی بات جائے مین ایمانش ہے تو شیخ جسٹس ووت کھرن تل کس جسٹس ووت کس کھرن تل حضرت سلطان ال عارف یوس تھا دی بایو برحال ام کور لوکن ہو ایمان بچو سورا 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 لیکن عام لوک سمجھاون چاہ سا وک عام انسان سمجھاون کیا سا سا یہ گو بوئیں بھرے مہلس مس کت مس بوئیں بھرے کت مس لیکن بزرگ سمجھوان پیتن مس کت میں یوں مڈ ہیک نہ سمجھے تھے حضرت سلطان کر کارن سے کت کم سے وہ کھارو تا تو بنے تو ترائی میں آخ ترائی میں گسن چورائی واتن پتا کھن لک وٹ لک یک وٹ چور چور اتا روزن چور خلیفہ راشدیات کیا روزن یہ کیوں ان میں ممبر میں اس نے پتا شاید واقعی سمجھو کم سمجھو کہ ام سے کیا روز نہیں یاد تا
تو بہت رہے تو یال مون حضرت سیدنا حضرت حسین کو شہید رضی اللہ تعالی عنہ میون عمر فاروق تے کو شہید میون عمر فاروق تے کو شہید اگر غم چھ اس مناون ایک سن مناوا کن دونوں ہن منا یہ کیا مطلب کو اور کمال کا سوچ زیاد اور بوجھے یا کن بیا کت میون عمر چھ مین پیغام خدا اس منگت چھ کیا چھ تم عمر چھ لگڑ کا تھا چھن کی سٹائیں گے بونا عمر کیا چھ میون عمر چھ مین پیغمبرن مینس خدا اس منگت لکٹ وزن عمر فاروق لوک چھن پتھرے آج آج سکالر آمن آج بگ چیز آمن نش تمن ووٹ پتا نچ لوٹ پتا تو شو پتا کن تیجی نفر اس مسلمان بنے مکہ میں کز مکہ ایک لکھ اس من لایان تفتیش کران دگان کیا تین کران حکران یہ کران تی کران اس کران سخ اس ستا آمن یہ ستا آمن اس زیادہ میں سوری سوری نماز پر میں وہاں ایت ایک مسل پرسنم بہت پگا مسل پرسنم صبح بہت چاہی جمع دوبن پیشن اس کے پیشن اس دگرس پر وار وار کرات اور شام اس خوفتن اس فجدس پر آج اصلی جواب حدیث مزاو ای اشن عقل چلاو میں لیکن یہ کیا سمجھے حدیث امیش وانا ہوت لاجک میں یوکن بوز نماز گئے فرض مکہ سمس کات مز گئے مکہ سمس گئے فرض یوتھی مکہ سمس گئے فرض کفر اس شام اس بات کھوان کوفتہ نسز آسان تمہیں نندر پیامز فجر سز آسان تمہیں نسر پیامز کیا سانا صبح شام اس کے اس بات کوفتہ نس صبح مسلمانوں پر بڑے بڑے کرات امنا بوز دو نا زہر اس اور کاف بز آسر تم لوار حید پیارا کوئی نمہ کا مسلمان پارا مسلمان پر وار بار ہے تاکہ تفتیش گشو نا کاتر پیر وہ ونی تو یہ ونی رود نا اسے خوف کی کس خوف وگاز پر ہاں پیشنے سے دگرے سے پرا بائیڈی نا یا اتھے کنا تھا نا تاکہ مسلمان اللہ کی پتا صحاب سبو کمن حالتن مز کر اسلام اس روچ تاکہ صحاب سبو کیا کر برحال کنتے جی نفر چھ مسلمان تفتیش گسان اے مومار کیا مسلمان گو الگ مسلمان گو کیا الگ مار مینس پیغمبر اس تو اس مار پہ آئے آئے سہدی چمز یاد میون پیغمبر صاحب اگدہ ہر میں پاکس مس ہر میں پاکس مسا نماز پرا میون پہ بخاری مچ روایت بڑ روایت حضور تو نماز ابو جہل این کمپنی چھ وچھان ابو جہل این کمپنی چھ ابو جہلن وون اچھے پنی کاسی نبا زور تلا آخ نفرا گوتی اتھود پھلین جائے کاسی ان اونٹ ممت تلا سو مکر انی تم سن تم اس تو یو کم رسپیٹ یو دی سجد کر ایت وہ بدبخت اقبا ابن معید تو اس اتھود نفر وہ یہ وہ بدبخت گو ایمون یو مکر چیز اور حضور اسلام اس سجد سمس یہ بدبخت آو امتر حضور اس کم شریف اس پیٹ اے میون پیغمبر اس اتھے کنا بیہت اچھا اخ صحابی حضرت عبداللہ بن مسعود کھڑا ہے عبداللہ بن مسعود ونا میں سے کھوڑا گرہ کھلمون کرا پہ گئی لیکن کون نفر ہے میں پوچھ دا ہم دا گن می حضور شن سر مبارک تھو تلا کی تھو دل مین پیغمبر کی یہ تس کالا شش وہ حضور اس گھر اتے اس لکڑ کور حضرت فاطمہ سای طور من وہ کنا ہائے کرنا وہ جار مرگی او گولی یڑ گو ٹرس تال گو کرونا وائرس گو کیا کیا وہ ایسے کر مینس باپ سے بچو یہ کرا پتہ یہ فاطمہ تن حضور اس مگر تھوت مینس پیغمبرس ووت یتھے سارے مبارک تھو تولن بوچن امن ستن نفر کن الی گو ربا امن کر جان مری گی نمشتے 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 حضرت عبداللہ بن مسعود ونان یہ نام مین پیغمبرن یوت میں وش بدرس امن تر ست نئی برابر جان مری گی حالانکہ میون پیغمبر اس نے بد دعا کران کیا اس کو مین پیغمبر بد دعا پیغمبر کو نہ بیضا ای موجب پیغمبر کو مہد ای موجب بد دعا حضور اس سیدس میں روبس سے تعلق قائم کرد بیر ایم خبیصن چوٹ روبس تو پیغمبر تعلق حضور اس چون توجہ توجہ کر حضور نے بد دعا حالات اس ایت حضور اسلام اس طرح اگدا ایتی ایک صادر خطس مز اور دتن تات وار کھکر دیدن مینس پیغمبر یا پیغمبر سن یہ حال ہوس ہمن کیا ہوس میون پیغمبر یہ بچھا جو صاحب سب ان حالات صاحب سب چھ بنا یا رسول اللہ موج اچھا چھن صورت ہے نوش دما پاک نوش دما تک نوش دما کی اس کیس کرو مین پیغمبر تر مصلی رب برو کی کاری کیا رب تر کیا درون یتھ مصلی ربا یہ چیز ز نوجوان کیا چھ دای مز ایک اس ایمان دای مز ایک اس ایمان باشه منگا ربا ز دای مز اک
اکھ ابو جہل بیش عمر دوی مزدی میون پیغمبر ود ود کر کس مگا آت اگر ونا ویس یش پیغمبرن ہتمت کس یہ گو اگر زنان پٹھ ونا زنان پٹھ ونا ویس تیل شو عمر فاروق رشن ہوند دشن کمن ہوند عمر فاروق کیا چھ رشن ہوند دشن ہوند یہ کس خاطر مگان چھ کس کس ابو جہل تہ اور ام سے کیا واتان پانے تو شو پتا ام اس پانے مام بینتر کم ام بوش کیا تھے کم اس ام اس پانوئی مام بینتر بوش تے گاو کیا حضور ودان کہند خطر امان دون خطر ودان ربا دوئے مزے اگس کیا ودان میون پیغمبر اوش حران ہند خطر روان ہند خطر ابو جہل پلان بناوان ابو جہل روٹن پنونی بینتر کچھ بینتر ابو جہل روٹن کچھ پنون اے بینتر طاقت بارا چک یوت تیوت چاہشو چکونا پنیر پانر بہادر چکونا کیا تین چکونا عمر اگر تگی تلا یہ مسئلہ یہ نو دینا ہے تھی آو یہ محمد تلا امس کر مسئلہ حل پور پلپ کور مامن کس کات پر آئے ہائے ہم بناو پلان میون پیغمبر کیا کر اے میون پیغمبر کس کر ود ود کر ہو کر ہو کر پلان برحال عمر کو تیار جیسے تو واقع پکر اشار ہے عمر گو عمر یل تیار گو دراو تلوار ہے اچن خون امیش لالش بدن ہاتھ اوٹ انام اس مز دراو یہ خون رات ہم ویس داری ارقب اس میں بیت چوری امیش سمکہ نفر آ عمر سکوت عمر سکوت دبنس بکر یہ من نوز بلا اللہ بچین اللہ بچین یہ گاندے کرے بسا کیوں من ہمیں سائن نات دبنی چھو بڑ خطرناک چیز عمر چھو بڑ نو جوان خالی مشن پوچھانا وہ کیا بینو ہے کس نے وہ نہیں سکوت ایم از کر بڑ تدویر دبنس عمر سکوت و دراک تو اور سیاشی کس رتل آب گرے ووت موت یا چی کس رتل ووت موچی آب زینو یہ کس رتل آب گر وات یا زان نم بڑا بڑا دو کیا چھو بات ہے یہ کمن ووت کیا کس رتل ووتی گارے کیا مطلب اے جاشی گارے وہ کوس دبا بیننتے بیامنتے سب آقا چھتے باتا عمر خاروب دبا بے واپس اے روٹن ایت کورن درواز اسٹو ایت قرآنش آواز یوس استار پرنا ہو سبی اور چوری بلال کولن درواز ساتھ تو کیا بارا توک چوری روٹن مو بیننتے دبا کیا اے سمار دے پھٹکار ساڑے چار خون در یل خون درا بینی وطس عمر یوکن واز یس مویل سن سن نیچو چھوک تیس مویل سن چل دکور یس ماجون دوت چشی چاما تاچ چاما دے میں چکار دے کیے دا ایمان باد لینا عمر چیز رامت شہید کرنے کتر میں اس پیغمبر میں ستر پی زال وحرے بیٹھ میں تھی امیش وال واش لگے کم وال واش ارے دو آشا ود مد کہتے کرنا ارے وال واش کم چلا جمس وہ چلنا وال واش کن ہو چلی مسون عمر یہ لوگوں نے یہ وہ نس دنس دنس طلب تلا ہمشیر تلا ہاو سے کیا پارا وہ ہمشیر کیا اس ایمان واجی دنس ناپا مکر مشرک نیاری گوڑا سران کر آج دمائی واہ واہ ہم دو دمیس کیا گوڑا دی کیا کرے آج چون تو میون سکولر ونان قرآن شاہ وضو کرن ضروری ہم کیا وہ نمیس صحیح کہے کرے میں اگر پریس کہاں اچھا وضو ضروری مسلمانا میون جواب جی گوڑا گا ڈرائی کلی نسا چلی عدل جی قرآن رس آتی جی خدا اس کتاب پوچھے نا عمر دراو یہ زاو سنان کری عمر نس چن پتا دلیل کیا چھ ارے مرشا پتا یہ کیا دلیل زال کبر چھ والواش کبر آو امیسا جو قرآن اسم طاہا ما انزلنا علیک القرآن لتشقا الا تذکرت الحیاش پلا جو اوشارا عمر دو میں ہوئے تو بہ کر یہ دین دی قبول عمر نہ چھن پانے پاکا یہ آتا چھ بدین چال جانا پتا چھو تے واقع پتا بھارا بسوٹا بھو کین تین ایمان کور قبول کیم عمر فاروق دراو پت ایتی داری ارقام صاحب سب چھو کنتے جی عمر اچھو تلوار ہے تو وہ ہم ساو خبر کیا کر عمر صاحب سب ہمیں آئی کون ہمیں دبی آئی حضرت حمزہ دراو یا تو تو ہی ہو تمہیں یل اگر عمر آسود ٹھی اگر بکرن پانے سے حضور نوش ٹھار ٹھار
عمر صاحب اندر آئے ہے مین پیغم کا دام نستا عمر وہ یہ نہ چاہے ایمان وہ یہ نہ گچر کاش مین نبی صلی اللہ علیہ وسلم یہ کرہ دن عمر صلی اللہ علیہ وسلم لا الہ تذر کو تکبیر نہ رہے میں یا رسول تو کیا کرا نماز پر آنچ یا نماز جیسے پر بیت اللہ سمان نماز یہ چھ عمران ہوئی یہ ہی عمر کو شہید کس یہ ہی عمر یہ چھ سوئی عمر مین پیغمبر فرمو لو کان بعدی نبی لکان عمر اگر میں پتا سے پیغمبر سا چھو عمر مین پیغمبر نازی صلی اللہ علیہ وسلم فرمو یہ میں وقت عمر پکیو شیطان پکیو نا کی مون مین بتا یہ چھ عمر مین پیغمبر اکداش حضرت عائشہ صدیقہ بیت نبر کن سانس مز عائشہ صدیقہ چھ سان مز بیت حضور اسلام چھ چار پتہ بیرس پر بیت عائشہ پہ ہیر کن نظر تارکن کن نظر تارک چھ برت آسمان تارکن سے برت عائشہ صدیقہ کن گر سوال یا رسول اللہ یہ دس آسمان اس کتا تارک اس نیکی آسن اس کنش اس یعنی اگو سکاؤنٹ اس مز یوت شمار اس نیکی بیاگو وزن اس مز بیا کیا گو ایڈ تارک شد زمین کھوتی کیا بیت نمبر عید آسنا کنس عید آمال نیکی میں پیغم تو نظر تو تم اس آشا کیا ونا چاہتا میں اس عمر سا شیم کھوتی جا میں اس عمر شیم کھوتا آئی ہائی میں اس عمر سا کیا ہو اس عشق یل میون عمر آو زخمی کٹ محجید مس کہتا مس محجید ناز عمر سا بچاو عمر سا بچنی صورت اس مدکیم بدبخت کر محجید ناز کرو شیئر سینا منی عمر فاروق او گھر تولنا یہ لمس بادشاہ نا بچن صورت چم نے کی ایمو نچو پن بو تمس نا عبداللہ کیا اس عبداللہ عبداللہ یہ لاو تم نے گبر یو ہے والا تم نے دل اس تمنا چم ارمان چم دل اس مس کیا ونس دل اس مچو ما تم نے کیا ارمان چو تم نے ارمان چم بگسا دفن گسن مرن پد نبی سن پائن تا نبی سن کومن کوس تمنا کرا حضرت عمر یہ تلا نیر ماج منت اگر موج اجازت دی موج کے سوئے آشہ یہ آشہ کے بدبخت حضرت آشہ اس خلاف قط کھولان آشہ چھ سزاد آشہ سے خاتون آشہ چھ سے خاتون حضرت یوسف اس لج تحمت یوسف اس لج ایک بچن دس گواہی نا یہ نا چن حضرت مریم اس لج تحمت اخ بچ وقت نمز نا تشت آونا عیسیٰ دمز نا میں ماج الزام اور یل چاہیں تے میں ماج آشا زلج تحمد اللہ تعالیٰ نے کور پان قرآن نزل نا یا شوگا ام سے ماج سانچا بروانا تو ام سوز پانن نیچو حضرت عبداللہ کاسنش آج موج امول مسو کیا سنچ موج امول مومنی دمز نیرگاس آشا سوان عمر شی سلام ونان اور عمر چھ تمنا بگسا نبی سن پائن تلدا نبی سن کیا پائن مبار یہ گو یور ماج کرن سلام آتی وچن موج ودان تو موجا ودان تو عمر گو زخمی عمر بچن و شاید مرحال دزنس تسلی امیسا ہیک لگا تو بس باب سمنز ونو سلام اور بیو دونو باب سمن میں چھ تمنا اگر تو اجازت دیو بگسا نبی سن پائن تلدا آشن کور وش آک وش زنو وش دوست عبداللہ یہ جایا اس میں پانس قدر تھمس لیکن یہ عمر سے تمنا چھ بنا ہے تمنا پھٹ رہے نیر ونس ماج دیت نے اجازت عمر یا واپس عمر فاروق چھ بینس پر پہ تھوڑ وقت چھن سکت کی یہ وہ دوری نیچو آو یہ وہ ساتھ تو میں تلیو تھوڑ یہ کیا خبر ہے آو یہ تو اسے میں تمنا ایم کرنا سلام باب صاحب میں باب صاحب خوش رجو خوش رجو ماج دیت نے اجازت لیکن وہ جو عمر آئے میں ساو نا پیغمبر فاروق کیا اس طرح ام سوچ ونش سب امیر المومنین ونش میون طاقت ونش میون حساب سوری کی ٹھیک خبر آشار ماج جو تمہیں زبردستی کہاں اجازت تم ناس ام عبداللہ گوبر سے کر دے کام یوتی بمر میون جنازی البت توبوت اسماز پت نیجے میون توبوت آشا سنیج ماج نہیں تھی منجے اوت میں مجنے امیر المومن اجازت سے دیتت آج چی عمر سن لاش اجازت مگان آج چی نکاہ خوبت پر اگر اس اجازت دیتے لگا سب دفن کاس ماج ونا درمت بشی تم دہت اجازت آج اجازت بدلی نا عمر فاروق آو کتے دامن رک عمومیون مینس پیغم رسون
اور گودنی پھر اس گدن دامو رونو اور انشاءاللہ قیامت کے صبح سے چمن کاتے موجود ایسے باتیں سی گسن اتی سے پرن تجا ہو دس پر الصلاۃ السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ پادے برو کو السلام علیک یا بابا بکر صدیق السلام علیک یا عمر الفاروق میون ونو چھ حسین گو شہید میون عمر گو نہ شہید گام کے ایک سی پٹ یہ کم ترمت اسی وہم ام محمد کیا سے نیارو نہ اس منو نوش اس عمر سن غم نوش اس کم سن غم تک از خود شہید ہم چھ جان بس مز عیش کران تو بھی جان اس کرن تو شہید پچھن وا غم مناو نہ کہ یکم محرم دے اس خوشی اور دہ محرم دے اس کیا ز مست ون تری من بو جلدی جلدی آ سوین اڑ حضرات چھ آز بیا گڑبڑ کر ٹائم چھ کمائی پنس پانس بنا سکولر پنس پانس بنا پرمت لکھمت پنس پانس بنا کیا تھے بلائے سارے خود زیادہ الزام چھ دیوان از حضرت معاویہ رضی اللہ کس ہے تم سن نیچو بنا یزید تم کو دت کر کیا بنا تو چھ زبج اعلان نواز نا بو پگنا ہاں زبج اعلان کاش کاش الزام دیما حدیث سے کریو مسئلہ حل قرآن سے کریو مسئلہ حل عقل سے مت کریو سکول پت پت مت پکیو علماء پت پت پکیو معاویہ کس اس تو چھو پتہ معاویہ کس اس معاویہ چھ نیچو ابو سفیان معاویہ چھ نیچو ہندا سن ابو سفیان گو سہ نفر یم ہمیش پیغمبر خلاف جہاد کی جنگ کر پیغمبر خلاف کیا گن سو احد ایستن سو بدر ایستن سو احزاب ایستن سو خندق ایستن سرب مغل کمان کا سر ابو سفیان سے اور ام سنس خانداری ہند سگئی سوئی یمزن حضرت حمزہ سن جگر کوٹ اور بنن مار وقت بڑی مجرم چنس لیکن یل ایمان آو پت یل ایمان آو پت کیا گیس پت روزہ کہاں چھے مگلا نہ سورے امو کورا ایمان قبول ارے کور کس کیم کور ایمان قبول ہندان دید ابو ابو سفیان چھے شرک سرکت بڑ مشکل چیز شرک نیشل انسان واپس چیز روب کرے ماف یل شرک ہیو مام گیس باقی گناہ کسا نہ ماف ابو سفیان ایمان قبول کرا اشارے کر بزیاد گیس نے ٹائم ابو سفیان ایمان قبول کرا اور فتح مکہ چھے آسان کہا آسان چھے میون پیغمبر چھے آسان فتح مکہ آج طرح فاتحانہ آج مکلیا اس زمان پیغمبر ستائے کا آج فوج ہے پکان مسلمان بڑ تعداد ایک پنن ملک واپس پکان بیت اللہ سے واپس پکان آج من خطر یمو پیغمبر ستو تو من ترائن پیغمبر یل آز کہیں تین مینس پیغمبر لج پتا ابو سفیان کور ایمان کو ایس گئی مینس پیغمبر خوشی ایس خوشی گئی مین پیغمبر کور اعلان خوشی من دخل دار ابی سفیان فہو آمین یس ابو سفیان گر آئیس مین چی تاس پر مویفی چاہیے کوتا بور مجرم دی آئیس یہ کاز گئی خوشی مینس پیغمبر گئی خوشی سید میں کشنا خوشی ارے مینس پیغمبر گئی خوشی سید میں کشنا خوشی تلس پوئی تو حضرت ابو سفیان رضی اللہ پڑی وز بیڑ پہنس پرمو چھو ازائم اس رضی اللہ کین وہاں موس خبری کیا دینی سی ارے شرک کس ماب دشمنے کہا عمر گونا کم خطر شہید کرنا خطر عمر یہ واپس آتی مس آونا رضی اللہ تعالی آنو ماویس امسینا ابو سفیان پر ابو حضرت ابو سفیان رضی اللہ تعالی آنو امسنس خاندار ہند امدکور ایمان قبول یہ لے آئی ایتی ونس یا رسول اللہ میں کری وز بایت میں نے پہلے سو کس دزن پوچھے سو کس ہندہ حضور پیو یاد کس امشنا میں نے چج باب سمین آئے ہے جگر سوک مس تو من سکی آج آمس تو باس ایمان ہے باس کیا یو سی ایمان حضور اسو سوری مشرد کسو آئے ہے پیغمبر کیا ہو سوری کیا یہ راتی گئے خدیش ان الاسلام یهدم ما کان قبله اسلام جو سری گناہ کیا کرنا ما معاورد حضور اندر بس بال سے کر سے بایت بایت کریم توحید پلین پلین وش کتا ذہین خاتون ہوش حضور ونس کوری کر سے بایت یت کت پیر چور کرن کی یہ وستو یا رسول اللہ شریف گر شریف کور چ چور کر تو بس کر سے بایت اس کو بد کری گسن گسن کی یہ بس یا رسول اللہ شریف گارج شریف خاتون ہے کہ بدکاری کرے
تجاز يهود خاندان اسكوني قريش كمان ابو سفيان دو حضور خاندان كيا اس يوس اكو يوس هو خاندانا كينتن بعد الايمان اون يمون باني برو بخاري ما روايت يا رسول الله بعض مكه ليار بوشن ام برو اگر مي كه خران اس نوز بلا سس تهزا تهند گر تون دي اور آز دن میں روان ایمان اگر میں دنیا میں کانس چیز ساریوں کو ٹوٹ سکے چوئی ذات اور تہند مذہب اور تہند گھر یا رسول اللہ حضور دمس امس کورن ویلکم کورن امس کورن لبے کمس یہ بنے وہ حضر مسلمان پر تو حضرت ہندہ رضی اللہ تعالی عنہ بڑے ہاں پر حضرت ایم برو پرمو چوبا زائمس رضی اللہ تعالی کیا از وہم تو کسی ابھی مکلیا سورو یہ شرکت ماب گئی امن ایسا آو کھانا مول تو اس کھانا مول ایسا آو تھاو نمو آویا نا کیا تھاو نا ماویا نا کریا گوڑا تھا اسلام قبول کیا گوڑا ماویا نا کیا گوڑا گوڑا ہے کہ اسلام قبول بہرحال پیغمبر یوس ماویا سٹا خوبصورت سٹا ظہیر پرمد لکمد نفر کس حضرت یوس نا خاندانی قریش نفر اے مین پیغمبر صلی اللہ علیہ وسلم یتھے وش معاویہ بنیاو مسلمان مین پیغمبر بنو معاویہ ولا یور بعد میں سے ڈیوٹی نو یا رسول اللہ کیا ہز ڈیوٹی سی سے گئی ڈیوٹی سو گوخ میں پرسنل سیکرٹری ساسک اس کے پیٹ میں وہی لکھا کیا لکھا وہی لے سارے کو زیاد حضرت زیدن اور دوی میں نمبر پر لکھ سارے کو زیاد وہی حضرت میون پیغمبر اعتماد کرا معاویہ پہ تاس کیا کرا ارے میون پیغمبر تس کرنا اعتماد تس کیا بناواں سیکرٹری سد بہ کرو نا اعتماد ارے میون پیغمبر چھ بانے کران کہ قران اون پیغمبر یوس قدم تہ تل ستر خدا اس پرشت ایم مطلب گو اگر معاویہ بناو سیکرٹری ای کم دیت اجازت اللہ تعالی دیت اجازت پیغمبرن دیت حکم ی بناو سیکرٹری سر خود زیاد وہی لکھن وہ حضرت سیکرٹری بناو تلس پر حضرت معاویہ کروز اعتماد وہ جو پھلے ہیں ونہا اتھ کرا پھلے ہیں چاہل نکی دن اگر امس آسے ہیں کہ گڑ بڑ خدا صرف دیئے نے امس وہی لکھن اجازت اور آخری دمست ہیں رو دی وہی اے امس از اس پیغمبر صرف یو تعلق کیا حض بن بو اگر داش حضور اللہ اسلام اس گل اس پر سوار پید کن چھ لفت دنو حضور اللہ اسلام انا معاوی اس معاوی اچھ اتھ کنا بیٹھ پیغمبر کس کنا کاشن آسا سکوٹ اس پر حضور اندر اس معاویہ چانی بدن کس چیز لگا مین بدن سید دونوں یا رسول اللہ اخشم یڈ بیشم سین مین پیغم کو دعا خدا یہ علم یہ سن سین برن علم تا حکمت سید یہ کیوں کرنا دعا چینس مین دعا شن کہاں گارنٹی پیغم سن دعا رشی کیا اگر دعا شی حضرت نبی پاسم بیت وشن معاویہ کرنا دعا اختن را اللہ مجعلو حادیم و مہدیم و حدی بھی ربا امیز دی ہدایت امسن دیتی لکن دی ہدایت کس کرنا دعا میون پیغمبر کران دعا سوچ کا معاویہ وہی تے کران خود تے یہ معاویہ اس کران اگے دعا جی حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم بی وضو اس کرو وضو خطر کو معاویہ لوٹ پیش آب لوٹ حضور گئے خوش تو بس اللہ اے رب یہ معاویہ اللہ ما علم الکتاب والحساب وبدل العذاب نمس مینس معاویہ میں خدمت کران امس ہشنا تو علم تو حساب اور بے بچاؤ ناری جہنم کس دعا کرن نبی پاک کاس خطر معاویہ کا سکر کا معاویہ برا سکر میں معاویہ رضی اللہ تعالی مان یہ کو امت مان کیا کو کس تو جو بولوں مزا تو یہ جو مان کیا ہے حضرت عمر فاروق اس اس دختر حضرت حفصہ رضی اللہ تعالی سوز نبی پاک صلی اللہ علیہ وسلم گری ام المؤمنین حضور خانداری حفصہ یہ حضور گری سے کیا بات ہے حضور نے گھر کیا واجے ام قران و نہ سچو تے موج موج کس حفصہ واجے موج واجتا موج ایسے اور حفصہ کو بوئے کس نا حدا ام حبیبہ ام حبیبہ او حضور نے گھر اور ام سوز بوئے کس معاویہ تو یہ ہو گئے موج یہ کو موج کس وہ کیا واجے ام کے سنا ماما جی ان فرمایا یہ تو کہنا حفصہ دی گئے حفصہ گئے حضور نے گاری حفصہ گئے عمر فاروق اس کور حفصہ کو بوئے حضرت عبداللہ عبداللہ سے گئے اس ماں تو معاویہ کیا گئے اس مونہ میشتی آرسان ماما جی نے فرمو آدن چھ آدھ دل دزان معاویہ اس پیٹ اس گئے سے ماما جی نے فرمو بوجھ آگز کتھان بجلد جلد تو معاویہ کیا اس عشق
حدیث سید کریو مسئلہ حال وقت کام کریو مسئلہ حال بہت دیم اک مسئلہ حضور علیہ السلام سو صحاب سب دعوت ہے دعوت ہے ہم گئے یمن کود گئے ابو موسیٰ عشری گئے حضرت عبداللہ بن مسعود گئے حضرت علی کرم اللہ تعالی وجہ تمہیں لوکن کران دعوت دیوا تمہیں ایمان قبول کران پتہ اس ایمان قبول کرنا پتہ سوزا من مرکز کود مرکز مدینہ پاک کود سوزا مدینہ پاک سوزا اج بناو اخ خان مول اخ مسلمان تم سوز نا وائل ابن حجر کس نا وائل کس نا یہ بنا یوس خان مول بڑ خاندان رئیس مونیو یہ یہ بناو یہ مطلب کیا گو یہ رئیس بناو ایم سید کتے بنو مسلمان بہرحال امو بنو یہ مسلمان دوباس نیر گس مرکز سوزک مرکز یہ شو وطے پکان حضورت لز بزری وحی پتا وائل آو وائل آو وائل آو خوشی کے پیغمبر پیغمبر روز دنگا دولت سے تو خوشی کہاں بنے مسلمان ہم سے کیسے خوشی سید میں کہ خوشی مال دولت اس پر دکان بنیا ملازم بنیا عمر کس پر خوشی حضور اسلام صاحب سم یتھ یہ وائل یہ مس کر دو استقبال کیا کر دو استقبال کوراس استقبال حضورن تو یہ وارس کالس پنن ایتی مہمان خانس منز اور حضور من صاحب سمن امی دسو جائے مسجد من میں پیت کینی کا جائے امی جو تک اعزاز کا جائے پیغمبر کا جائے یہ کا صاحب جائے امی صاحب والدن اعزاز سکچ نماز پر کا چاہتا نا پھیرے کا طرف کا دسا جائے ام سے کیا کوئی اعزاز اور پھر لالچ کیا ہے پیغمبر یہ کر ایمان ام سے کچھ کر ایمان کو بہرحال ام سے کو پنن ڈیٹ مقرر ادرا و کج دے ادرا ادرا وہی دے کین کہتے ہیں ادرا واپس جو چھ ام واپس نیارون چھ ایم مو کی جا یا رسول بن نیار تو بن نیار رب سوال حضور دے مس اخ زمین اخ جگہ جگہ چائن ناو چائن ناو گس حضور نے سوچا ام کو ام سوچا میں سے نفر کچھ گسے میں سے حضور پہ نظر ماویہ بیت حضور ماویہ پہ نمیز گس سویت نمیز گس کاس میں وہ انتے ماویہ چن لوگ دے خاندہ چھو قریش خاندہ نو اور ابو سفیانو نیچو ہندو سو نیچو اور قادم ہے وہی تھا جی گئے رکنا پر وائل چن تیوت بور چیزا چکن بور حضور ماویہ یار کیا ہاں پہ نمیز گس سویت ماویہ یہ لوش وائل درہ یہ پر سکوت گریس ماویہ چھے یہ پر بور کبر شس ماویان دوب اگر بہ یہ پر بوٹ لاگ نہیں گیس نبی سن فرمان ماننس من مگس من سیئے یہ دراو یہ پر اور دراو میں سیئے پکان پکان چھ صبح یہ دراو سیخ یہ دراو کھانا ننو اور کس آشا لوگ کران سوال دیتن یہ کور بینی کس گئی نہیں منا چاہت پکان چھ ماویا سیخ چھ بن کن تتا سیخ چھ بن گرمان سیخ چھ بن گرمان یہ تھی گرمان چھ ماویا سلی کھور دازن ماویس اوہ کھرنان وہی پکنک آدھا یتھو یہ دزان چھ این اون ماویہ نمیس وائلس جنا پوس رخصت کارا نوز وائل بدس کھسا چینس گوریس میدے لپٹ میدے کھر دز وائلس کیا پچے کار کارون نا لیکن چونکہ نونو مسلمان وہاں دون کیا کیسے ہمیس وہاں ایک وائل کیا سے بنا مسلمان اوہ خوجن سید کیسے خوش گئے کرنے پک شدے کیا کیسے امس ماں پتہ یا چھ مینکوز بور دی کیا وہ یا چھ پیغمبر تو حکم ہو جو اسے پت پت پکا فلس اگر صد با آسو اس طرح ہونا ایتی یل کنو کیے کرو ہاں بے والا گوی بر بون ماوی از پکان اتھے کر اتھے کر یتی پکان چھ ماوی امس دینا بھی کور انا یل آفتاب تا جدیا گئی ماوی از یل کور دید ماوی انس وائل محض دید کور محض دید کیا کور اگر امی گوریش پر کھالا کم از کم پن بور دی بلا میں تازم نو کور پر عجیب نہ سکھونا خجر ہوں چیز کر بیشتے ماں پک پک سکھ آئی آئی ماویہ زو واندو ماویہ سکھ تمہیں پائے گا ماویہ سکھ سکھ مائے ماویہ سکھ پاتھا اپنے کر دیا مرہا ماویہ سکھ خورد آنے انسانے سکھ ان بے گئے یہ ماویہ سکھ پکا آنے مصر دے خود واریہ زیاد یہ واریہ زیاد ہے مصر وہ وائل نشم گریس پر بے ناما نشم کس بور دیوار بہت دے دو خور کیک کرتا ہن سوچ ہمیں ساتھ تھوڑا ترس کمیس دو واہ کرنا والا باہ کرنا تو خوج اوش کیا کرنا خوج اوش ہوتا بوز میں خوج اوز بیر ایتی اوز کھوان کہتے ہیں جائے چان کیا اوز کھوان مرز زمسو یوکن وہ چان ایمیت پہ اتکرنا چان یہ پہ گوشت کیا بیو ایم سانجا ایم لوگنا ایتی کہ ایم کرنا من مرز زمسو والا یور تلائی چان پولا بیو پتر یہ سان ایم سون لوگس ایت دمنا دنن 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 یہ دمنا برغس
یا پتہ کچھ امام سپر پاور سے دوہے نہیں آئے سپر پاور چھو روم روم سے چھو دوہے ٹانڈ روم سپر پاور لیکن روم سے پتہ بنا ہے کہ ماوے سے ٹاکر کھیا تھے یہ ہر ویری کنا جنگ بندی ہر ویری کنا اور ہر ویری کنا جنگ میں برمان میں شیدی کرا کرا اور یور زیر زیر کرا ماوے نے سوچ میں ہر ویری آکھ ایک ویری کنا آکھ ایک ویری کنا یو اسراون بیالک ماویان وچ یوت یہ جنگ مدی ہن ٹائم تاریخ ختم گو ماویان سون بارڈرس پر فوج بن ماویان سون بارڈرس پر کیا یوت فوج سون آفتاب لوس مطلب کو جنگ بندی ہن تاریخ امدن فوج اچو فوج صاحب اندر اور پورا علاقہ فتح پورا علاقہ کیا کنٹرول کون گو ماویا گا مگلا ہن سون طاقت یوت گو اتے وچ ماویان نفر گوریس پر پکا یس کرک دیوان وفا لا غدر وفا لا غدر وفا او مسلمانو وفا دیری کیو غدری م کریو کی دوکھ بازی م کریو کی یس گورس پر وڑان یہ کیا کران کرک مویا وفا دیری مویا نو بولے یس امر ابن امبسا صحابیا تم نس کیا ونان تم نس مووی ایمون نس امر ابن امبسا گوری وے تم یو کر موجو سکیا سونو بورڈ رس پر اندر فوج دوبس تاریخ اس مکلامت میں کون دعا کا دوبس یو کون بوز معاویا مش حضور نش بوز مت اگر کس علاقہ سے دشمنی اس چلا جنگ بندی اس گمس اور تم پتہ اس سے اراد بکر حمل گڈ اف ون جے تمن بکر و حمل تو گشو جنگ کتر تیار سے ون تھا من دوبس میں ون نہ دوبس سے کر حدیث اس خلاف سے کر اس کیا معاویا نمس یہ حدیث دوبس آ معاویا نے کہ دوچا حدیث دوبس آنز واہ فوج صاحب اندر فوج چھ نش اک آسان فوج ہیک نہ ملک من نبر نیرت کی معاون مینس نبی سن حدیث بہت کیا اس نبی سن واپس اعلان کرن فوج کس سے بے بورڈر پر واپس علاق تر من سوری یا یہ تراون اور کچھ آز مانیا امریکہ روس مانیا یہ اس اک ماو یا تراون بول ام سے ماوش پر تنقید گسا ام سے ماوش ان بر بل ایمان ون تو وشن ماویا قران چ روشنی مز تو وشن ماویا کس روشنی مز بھئی واپس اس پر کر ختم لیکن بوان میں کیا بول نمبر اخ وون میں توہم پرستی کریو تو یہ چھ ریت محرم یہ چھ ریت محرم اتم کیا کرو رز کام کرو خوزک مس ہو ونی ہے تو کیا کرنا کھاندا بس کا ضرورت آرڈر چاہیے شور زا ونس اخ کیا اگر سے نائل میں دھیان دے تو بیت کرنا کہ تن اگر سے آرڈر میں دے میں چن ہر جا دیا آرڈر سے سے آج سے توہم پرستی اگر سے غم سے مناون تیل منا سے کیوں سن عمر یہ ابن فاروق چیز نبی نے تم منگیت سشا عمر فاروق کو مشہد گمت ہوئی ہو پاچو کاسان تریہ جی باگ رہا من دہ محرم عمر سن بول جو عمر گونا گوڑنی کس محرم اس یہ شا عمر گئے سے مشتی تریہ شکوت ہوئی تھی ارے اگر سے باگ رہا تیل کا خواتر گونا پیت میں زیل ہگیاس مند گانا حضرت عثمان تیم دا باگ رہا تھا یہ شا سامو چھے کہن تیم وہاں یہ شا عمر تفریق کرن نا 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 اس وچو کسن مقام کوتا بور چھ تاج دمو تیمی حساب مقام ہے حضرت حسین سے چھ محبت اگر نہ محبت آس کی تیل چھنس ایمان ویلے اور پاچھ حضرت معاویہ پیٹھے وہاں اعتراض کرن میں کو تھوڑا بہت تیم سن تذکر معاویہ اس امتک ہمیں کہہ جی بنا ماما جی کیا فرمو برحال امت فرقاتا آس مگلیا ٹائم دا اگر بے زیارت بے جوٹے گئے چھ اللہ تعالیٰ دین میتے تو ایتی عمل ہم توفیق و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین لا الہ الا اللہ حلیم الكریم سبحان اللہ رب العرش العظیم والحمدللہ رب العالمین اللہم انا نسألوک موجبات رحمتی وعزائم مغفرتی والغنیمة من کل بر والسلامة من کل اثم اللہم لا تدع لنا دمبا الا غفرتا ولا هما الا فرجتا ولا مرضا الا دفيتا ولا مريضا الا شفيتا ولا دينا الا اديتا ولا قرضا الا اديتا ولا ميتا الا غفرتا ولا عسرا الا يسرتا ولا ضالا الا هديتا ولا غائبا الا رددتا ولا حاجة هي لك رزا الا قضيتها يا ارحم الراحمين ربنا تقبل منا انك انت السميع العليم واخر دعوانا ان الحمد لله